سرکار ءَ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ بجٹ ءَ 360 ارب کلدار ءَ چہ 400 ارب کلدار گیشی کتگ۔ جمعہ ءَ بنجاہی کابینہ ءَ چہ منظوری ءَ پد وزیر ہزانگ اسحاق ڈار ءَ مالی سال ءِ 2023 ءُ 24 ءَ 144 کرب کلدار ءِ بجٹ قومی اسمبلی ءَ پیش کتگ۔ بجٹ ءَ نوکیں ٹیکس جنگ ءَ چہ پرہیز کنگ بوتگ، جبکہ دیمروئی منصوبہانی واستہ 11 کرب 50 ارب کلدار ءِ تاریخی رقم ایر کتگ ءُ دفاعی اخراجات ءَ ہم گیشی کتگ۔ سرکار ءِ نیمگ ءَ چہ بے نظیر انکم سپورٹ پروگرام ءِ بجٹ ءَ 360 ارب کلدار ءَ چہ 400 ارب کلدار ءِ گیشی کتگ، جبکہ بہبود سیونگ سرٹیفکیٹ ءُ شودا اکاؤنٹ ءِ زر جم کنگ ءِ حد 50 لکھ ءَ چہ 75 لکھ کلدار ءِ گیشی کتگ۔ ایشی ءَ ابید وامداریں جنوزامانی ذمہ ہاؤس بلڈنگ فائننس ءِ 10 لکھ کلدار داں وام ہم سرکار ادا کنت۔ بنجاہی وزیر ہزانگ اسحاق ڈار ءَ قومی اسمبلی ءِ بجٹ ءِ اجلاس ءَ تران کنان ءَ گوشتگ کہ آئندہ مالی سال ءِ نیام ءَ ملک ءِ صنعتانی سرا ہچ ٹیکس جنگ نہ بیت۔